الهم جاني، كني المريض اللي تحول بالإسعاف. يا ابو حسن مما تعاني أعاني، وإن مت يا الصاحب فلا عندي خلاف. الموت حق وكل مخلوق فاني، وفي الآخرة تلقى العدالة والإنصاف، وفي الآخرة تلقى العدالة والإنصاف. أما طريق الميمنة والقراني، ولا طريق الميسرة وأنت عراف. ونطلب المعبود من ذا المكاني، يلطف بحالك يوم تحمل بالأكتاف. يا ما نصحتك بالخفا والبياني، ولا طعت شوري يوم نسعى ونطاف. وسلامتك يا ابو حسن، وعدمي عليها. شو البرد ان شاء الله ان الله اراد وطلعت. ان شاء الله تطلع ان شاء الله. بس يا ابو حسن عيونك فيها صفار وما عجبتني، وانا خايف عليك ابو حسن. ايش قال لك الدكتور؟ والله الدكتور ما عليه من كلامه، بس يقول لك من العادة الانسان اذا صفرت عيونه ادعي له بحسن الخاتمة. والله يحسن الخاتمة. تبغى تكتب وصية شيء؟ سلامتك، تراني خدامك. الله يطول عمرك. وان شاء الله انك ما تحتاجه، بس احتياط. الله لا يهينك يا ابو فائز ويبيض وجهك. ما تبغى شيء يعني. طيب عليك دين، عليك شيء؟ لا بعد ابشرك الحمد لله الامور بخير. جعلك والله ان مت خلص دينك. بيض الله والحقيقة ان شاء الله انك اللي تخلصها ان شاء الله. قريب منك الطيب. على كل حال انا مستعجل والله، عندي شغل والله، بس جيت مستعجل وعندي عمل. الله يطول. وتعذرنا في القصور. مقدرين ما حصل قصور. بيض الله وجهك. ان صار شيء ولا شيء فان شاء الله انك في الفردوس الاعلى. الله يجعل ذلك في تامر شيء. الله يجمعنا وانت الله يرفع قدرك في رحمته. يلا مع السلامة. الله وجهك. الله يستر عليك ان شاء الله.